ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي کپرو مان خبر ڏيندا هلون. کپرو جي تاريخ ۾ پهريون ڀيرو عوامي نيوز پاران پياري نبي حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي آمد جي موقعي تي شان مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم ڪوئز ڪامپيٽيشن مقابلو ڪرايو ويو. پهرين ربيع الاول کان وٺي 12 ربيع الاول تائين هلندڙ ڪوئز ڪامپيٽيشن مقابلي ۾ royal public school, Roshan Tara high school, national public school, decent public school, eagle house English grammar school, new horizon public school, Manoor public school, Eden grammar public school, mentor public school, government Islamia high school, government middle Faiz Muhammad Hingorjo school, Madrasa Ghosia Rizvia, the smart public school جي شاگردن حصو ورتو. جڏهن ته عوامي نيوز پاران جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم جي موقعي تي ڪرايل ڪوئز ڪامپيٽيشن جا ٽوٽل 22 رائونڊ مقابلا، 7 ڪوارٽر ۽ 2 سيمي فائنل مقابلا ٿي گذريا. جڏهن ته the smart public school Khipro جا شاگرد Ali Awais Hingoro, Ashir Asif Chohan ۽ eagle house English grammar school Khipro جون شاگردياڻيون نازي يونس ۽ هيرا رئيس راجپوت سيمي فائنل کٽي فائنل ۾ پهتا. هر رائونڊ ۾ شاگردياڻين ۽ شاگردن کان 24 24 سوال ڪيا ويا هئا، جڏهن ته final ۾ eagle house English grammar school جي شاگردياڻين کي the smart public school جي شاگردن شڪست ڏئي شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن صلي الله عليه واٰله وسلم مقابلو کٽي ورتو. آخر ۾ فائنل تقريب مقامي هال ۾ ٿي گذري. پروگرام ۾ عوامي نيوز جي سرواڻ عبدالرزاق راجپوت مهمانن کي آجياڻيون ڏيندي چيو ته. شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن ڪرائڻ کا مقصد بچون ڪي اندر اسڪول ڪي طلبا ۾ اويرنيس پيدا ڪرنا، ديني تعليم ڪو فروغ دينا، اس سوچ ڪو رک ڪر هم ني يي ڪوئز ڪامپيٽيشن کا جو هي عوامي نيوز ڪي جانب سي انعقاد ڪرايا. اس ڪي مسلسل جو هي 22 پروگرام منعقد ڪيي گئي. تمام اسڪول ڪي جو طلبا اور طلبات ٿي انهون ني ان مين حصه ليا اور مختلف مرحلون سي گذر ڪر ان ڪي دو ٽيمين جو هي جو طريقه ڪار هوتا هي اسي طريقي سي وو هي فائنل مين پهنچي هي. مين تمام ان اسڪولون ڪي پرنسپل ڪا اور ان بچون ڪا جنهون ني ان پروگرام مين شرڪت ڪي اور انهون ني حصه ليا مين ان تمام اسڪول ڪي پرنسپل ڪا بچون ڪا ان ڪي پيرنٽس ڪا شڪريه ادا ڪرتا هون. آئون آيل استادن ۽ شاگردن جو انتهائي شڪر گذار آهيان جنهن منهنجي سڏ ۾ سڏ ڏنو ۽ الله پاڪ مون کي سگهه ڏني ته آئون اهڙا ٻيا به پروگرام ڪرائيندس. پروگرام ۾ ڪامياب شاگردن ۽ شاگردياڻين کي روڪ انعام سان گڏ ٽرافيون ۽ ٻيو انعام پڻ ڏنو ويو. تصوير محمد عربي the رب آپ بڻا ڪي لٽيا گيا تصوير محمد وا صلي الله وا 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 صلي الله وا صلي الله وا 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 صلي الله سوڻي the سوڻي صورت تي هڪ ڇاتي پا ڪي لٽيا گيا تصوير محمد وا صلي الله وا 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 صلي الله وا صلي الله وا صلي الله وا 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 صلي الله وا نور مجسم صلي الله ڪي نقش تيري سبحان الله ڪي نقش تيري سبحان الله رب ڪنڊل واليان زلفان نون چهري تو هٽا ڪي لٽيا گيا تصوير محمد وا صلي الله وا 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 صلي الله. جڏهن ته قرآن پاڪ حفظ ڪندڙ شاگردن کي قرآن پاڪ جا تحفا پڻ ڏنا ويا. جڏهن ته پروگرام جي بهترين ڪمپيئرنگ جا فرض محمد جمن ڪنڀر ادا ڪيا. فائنل تقريب ۾ لطيف جو پارکو اديب استاد لغاري، قاري محمد يوسف عطاري، قاري محمد شريف قادري، قاري علي حسن عطاري، علي محمد لنڊ، احسن بيڪانيري، محمد حسن ڪنڀر، مهراڻ ڪنڀر، عبدالرحيم راجپوت، عبدالرزاق راجپوت ۽ ٻين ڪامياب شاگردن کي گولڊ ميڊل ۽ قرآن شريف سميت روڪ انعام پڻ ڏنو. جڏهن ته شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن مقابلي ۾ ميزباني جا فرض انجام ڏيندڙن جنهن ۾ محمد يوسف عطاري، قاري محمد شريف قادري، مهراڻ ڪنڀر، علي حسن عطاري، عبدالرزاق راجپوت کي عوامي نيوز پاران يادگار شيلڊون ڏنيون ويون جڏهن ته بهترين ڊائريڪشن ڏيندڙ محمد جمن ڪنڀر، بهترين پروگرام ترتيب ڏيندڙ عوامي نيوز جي vice chairman Harish K B C, بهترين پروگرام ايڊٽ ڪندڙ فضل الرحمان عمراڻي، بهترين ڪئميرا ميني ڪندڙ رحمان عمراڻي، پروگرام جي سرواڻ عبدالرزاق راجپوت کي لطيف جو پارکو اديب استاد لغاري يادگار شيلڊون ڏنيون. شان مصطفيٰ ڪوئز ڪامپيٽيشن مقابلي. جي فائنل تقريب ۾ کپرو جي استادن، اديبن، صحافين، واپاري، سياسي سماجي ماڻهن سميت وڏي انگ ۾ شاگردن ۽ شاگردياڻين شرڪت ڪئي. मज़ीद खबरों और तफसीलात के लिए विज़िट करें हमारी वेबसाइट www.awamiNewsHD.com।